مومن توحید والا مسئلہ پکا ہک کڑو مانگ سارے ہک نو جھکا ایویں نہیں بننی میرا ٹائم پورا ہویا کھڑا منٹ 6 رہ گئے نے میں تا بلوچ بریک لا دینی نے 6 منٹ تمہیں پڑے نہیں تا 100% سبحان اللہ پوری کرو تے گل ٹورا تے مکھا دیوا او مومن توحید والا مسئلہ پکا ہک کڑو مانگ سارے ہک نو جھکا بارلے بولنے دے 100% پوری ہونی ہے حدی 80% ہوئی ہے او مومن توحید والا مسئلہ پکا ہک کڑو مانگ سارے ہک نو جھکا او مومن اتھرانا نے او مومن توحید والا مسئلہ پکا ہک کڑو مانگ سارے ہک نو جھکا جیڑا ہر ویلے ہر قصد قریب ہے اس دا سوالی ہر امیر تے غریب ہے جیڑا ہر ویلے ہر قصد قریب ہے اس دا سوالی ہر امیر تے غریب ہے اللہ بجو کوئی بھی نہیں سوڑتا صدا ہک گلو مانگ سارے ہک نو جھکا اور مومن توحید والا مسئلہ پکا ہک گلو مانگ سارے ہک نو جھکا اوکھے ویلے نبیاں نے اس نو پکاریا توجہ کری اوکھے ویلے نبیاں نے اس نو پکاریا ڈوبے ہوئے بیڑیاں نو اللہ خود تاریا اور ڈوبے ہوئے بیڑیاں نو اللہ خود تاریا اللہ دے قرآن اتے نظر جما ہک گنو مانگ سارے ہک نو جھکا او مومن توحید والا مسئلہ پکا ہک گنو مانگ سارے ہک نو جھکا آرے آدے ہیٹ زکریہ نو چرایا ہے آرے آدے ہیٹ زکریہ نو چرایا ہے کربل والیاں نو ریت دے کھایا ہے کربل والیاں نو ریت دے کھایا ہے چوری تھلو لینا ہے زبین تو بچا ہک گنو مانگ سارے ہک نو جھکا اوہ مومن توحید والا مسئلہ پکا ہک گنو مانگ سارے ہک نو جھکا امڑی دے پیٹ وچ بچ کون پالدا امڑی دے پیٹ وچ بچ کون پالدا اللہ دے بغیر کوئی نہیں واقف ہوندے حال دا اللہ دے بغیر کوئی نہیں واقف ہوندے حال دا پتھر چکیڑیاں نو دیندا اے غذا ہک گنو مانگ سارے ہک نو جھکا